السلام عليڪم ناظرين اسلام آباد مان سنڌ ٽي وي نيوز جي پروگرام راڄڌاني ٽائيم سان گڏ آئون حاضر آهيان عطا راڄڙ. ناظرين اسان پنهنجي اڄوڪي هن پروگرام ۾ سنڌ حڪومت جي جيڪا مجموعي ڪارڪردگي رهي آهي هلندڙ مالي سال دوران ان تي ڳالهه ٻولهه ڪنداسون ان ۾ ان جا ٻه ٽي پاسا آهن هڪڙو آهي صوبي جي آمدني ان حوالي سان ڇا ڪارڪردگي رهي سنڌ حڪومت جي ان کان پوء غير ترقياتي خرچن جي حوالي سان هن وقت تائين صورتحال ڇا آهي، سماجي شعبو جنهن تي تمام گهڻو ڌيان ڏيڻ جي ضرورت هئي ۽ حڪومت واعدا به ڪيا هئا گذريل مالي سال جي بجيٽ ۾ ان حوالي سان ڪارڪردگي ڇا رهي ۽ ساليانو ترقياتي پروگرام جيڪو سنڌ جو آهي اهو هن وقت ڪٿي بيٺل آهي اهي اشوز اسان ڊسڪس ڪنداسون گڏوگڏ جيڪو وفاقي بجيٽ آهي اهو به ايندڙ اڱاري تي قومي اسيمبلي ۾ پيش ٿيڻ وڃي رهيو آهي ان حوالي سان مختلف سرگرميون وفاقي گادي واري شهر ۾ شروع ٿي چڪيون آهن اينوئل پلان ڪوآرڊينيشن ڪميٽي جو جيڪو اجلاس آهي اهو وفاقي وزير احسن اقبال جي صدارت هيٺ ٿيو جنهن ۾ 1310 ارب روپين جي ترقياتي پروگرام جي منظوري ڏني وئي ان ۾ جيڪو پي ايس ڊي پي آهي وفاقي ترقياتي پروگرام اهو 525 ارب روپيا تجويز ڪيا ويا آهن جڏهن صوبائي ترقياتي پروگرامن لاء 650 ارب روپيا تجويز ٿيا آهن. واپڊا ۽ اين ٽي ڊي سي به 125 ارب روپين جا مختلف پراجيڪٽ جيڪي آهن اهي ايندڙ سال دوران اهي لانچ ڪندا. هن جي حتمي منظوري قومي اقتصادي ڪائونسل پنهنجي اڄوڪي اجلاس ۾ ڏئي رهي آهي. ان ۾ وڌيڪ ڪهڙا فيصلا ٿين ٿا انهن بابت اسان پنهنجي ناظرين کي ايندڙ پروگرام ۾ آگاهي ڏينداسون. في الحال اسان سنڌ ۽ وفاق جو جيڪو ترقياتي پروگرام آهي ان حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسون. اسان کي جوائن ڪيو آهي اسٽوڊيوز ۾ سائين فضل الله قريشي صاحب جن. سائين توهان کي ڀليڪار چئون ٿا. مهرباني. سر هاڻي ليکي جو وقت اچي ويو آهي. سال سڄو هيء پاڪستان پيپلز پارٽي جيڪا نئين حڪومت آهي ان جو صوبي ۾ سال پورو ٿيو. بجيٽ ۾ جيڪي واعدا ڪيا ويا اهي توهان جي سامهون آهن. سڀني کان پهرين ڳالهه ڪيون ته صوبي جي جيڪا آمدني آهي هڪڙو ته وفاق کان جيڪي پئسا ملڻا هئا صوبي کي انهن جي صورتحال ڇا رهي ٻيو جيڪو اسان وڙهي هڪڙو سروسز وارو ٽيڪس ورتو يا ان کان سواء ٻيون جيڪي صوبائي وصوليون آهن ان حوالي سان ڪارڪردگي ڪيئن ٿا ڏسو توهان؟ سائين ڏسو هاڻي بجيٽ جا ٻه حصا ٿيندا آهن هڪڙي آمدني هڪڙي ٻيو خرچ. صحيح. آمدني توهان جو جيڪو اسان جو پراڻو سسٽم آهي اهو آمدني ۾ ميجر جيڪي شيئرس اچن ٿا جيڪا پريڪٽس رهي آهي اسان وٽ ته ميجر شيئر فيڊرل گورنمينٽ مان اچي ٿو پيو ۽ صوبا تاريخي طور رڪوريز ڪرڻ ۾ ناڪام رهيا آهن هاڻي هاڻي جيڪو تازو اين ايف سي ۾ جيڪو صوبائي ٽيڪس ڏنو ويو آهي جي ايس ٽي آن سروسز ان کان پوء صوبائي ٽيڪسز جو ڪجهه پروپورشن جيڪو امپروو ٿيو آهي پر اڃا تائين به جيڪو ميجر چنڪ جيڪو آهي توهان جي بجيٽ جو مثال طور it is hardly 20 percent جيڪڏهن توهان جو جيڪڏهن 500 ارب جو جيڪڏهن توهان جو بجيٽ آهي ته سو سوا سو ارب توهان جو صوبي مان ايندو باقي جيڪو فيڊرل گورنمينٽ ٽرانسفر ٿئي ٿو. فيڊرل گورنمينٽ جا ٽرانسفرس ٻن حساب سان ٿين ٿا هڪڙو جيڪو روينيو اسائنمينٽ معنی جيڪي اين ايف سي ۾ جيڪي ٽيڪسز ڊويزبل پول جون آهن جنهن ۾ انڪم ٽيڪس آ يا ڪسٽمس آ يا سيل ٽيڪس آن گڊس آ اهي سڀ جيڪي ٽيڪسز جن جي جيڪي ان جو ڪمبائن ڪري ان جو جيڪو فارمولا جيڪو ٿيو آ اين ايف سي ۾ انهي اسان کي ملنديون آهن ۽ ٻيو جيڪو آ اسٽيٽ ٽرانسفر ٿينديون آهن معنيٰ ڪانسٽيٽيوشن ۾ جيڪي ڪنساليڊيٽ فنڊ جي ٻاهر جيڪي پئسا اچن ٿا جيئن آئل اينڊ گئس جي رائلٽي آ يا جيڪا آئل اينڊ گئس تي جيڪا ڊيوٽي آهي ۽ جتو گئس جي پراڊڪشن جيڪي بونسز آهن اهي جيڪي سي اسٽيٽ ٽرانسفر ۾ ٽرانسفر ٿيندا آهن ۽ ٽيون جيڪو آڪٽراء جي بجاء point six six percent of G S T اهي فيڊرل گورنمينٽ مان ٽرانسفر ٿين ٿيون. انهي ۾ جيڪا اوور آل جيڪا روينيو اسائنمينٽ آهي سا شارٽ فال آهي ۽ اهو شارٽ فال چڱو چوکو شارٽ فال آهي جيڪو جيڪو شايد اڳتي هلي ڪري امپروو ٿيندو جو ٽريڊيشن اها آهي ته لاسٽ ڪوارٽر ۾ اوهان جون رڪوريز يا ٽيڪس ڪليڪشن وڌيڪ ٿيندي آهي ۽ ٽن ڪوارٽر ۾ گهٽ ٿيندي آهي ان ڪري ٽيون ڪوارٽر ۾ شارٽ فال ٿيندو آهي اهو اوور آل يونيورسل شارٽ فال آهي اهو جيڪو آهي سو 18 پرسينٽ آهي معنيٰ 45 ارب آهي ڇاڪاڻ جو اسان کي جيڪو آهي سو ٻه 322 ارب جو اچڻو هيو ته ان ۾ اڃا اتي گهٽتائي آهي ٻيو جيڪو اسان کي اسٽيٽ ٽرانسفر لڪلي اهي جيڪي سي اسان جي پروپورشن کان وڌيڪ آهن ڇاڪاڻ جو ڪل 67 ارب جي ايسٽيميٽ هئي 20 ارب 50 ارب جيڪو آهي نون مهينن ۾ اينٽيسپيٽيڊ آهي ۽ نون ۾ 52 ارب آيا آهن معنيٰ تقريبن 2 ارب وڌيڪ آهن جيڪو 4 پرسينٽ تي پلس آهي اهي اڃا وڌنديون ڇاڪاڻ جڏهن اڪائونٽ ڪلوز ٿيندا اهو ان ڪري ٿيو آهي جو اسان جو جيڪو ريٽس جيڪي آهن تيل جا گئس جا ته ڪي جيڪي ٽيرفس ۽ ڊيوٽيز جيڪي آهن سي ريٽ آف آئل تي هونديون ته اهي جيڪو ريٽ جي ڪاڻ جو تيل جو اگهه جيڪو وڌيل آهي گئس جا اگهه وڌيا آهن ته اسان کي وڌيڪ جو شيئر ملي رهيو آهي it is a good sign ۽ انهي ۾ اسان کي وڌيڪ اڃا جاکوڙ ڪرڻي پوندي ڇاڪاڻ جو اسان وٽ حساب ڪتاب انهي جو اسان وٽ ڪونهي اهو حساب ڪتاب توهان ڏٺو ته پاڻ فيڊرل گورنمينٽ پاڻ ڪندي اسان اڃا تائين انسٽيٽيوشنل ارينجمينٽ 3 سال ٿي ويا اين ايف سي ۾ اهي سڀ اسان کي ٽرانسفر ٿيا، انسٽيٽيوشنل ارينجمينٽ اسان معنيٰ سنڌ گورنمينٽ ڪرڻ ۾ ناڪام ٿي آهي، ڇاڪاڻ جو ميجر اسٽيڪ هولڊر ان ۾ سنڌ آهي ته انهي ۾ جيڪو اسان جو انرجي جو کاتو جيڪو آهي سو ناڪام ٿيو آهي، اسان کي خبر ڪونهي ۽ توهان ان ۾ ريفنڊ ڏاڍو ڏٺو هوندو ته سپريم ڪورٽ لاسٽ ويڪ پنهنجي ججمينٽ ۾ چيو آهي پنهنجي ڊائريڪشن ۾ چيو اٿائين ته ڀئي توهان کي خبر ئي ڪونهي توهان وٽ ڪيترا پئسا ٿا اچن جيڪر توهان کي خبر هجي توهان جا اهي سڀ صوبا جيڪي ضلعا آهن اهي امير ٿي وڃن ڇاڪاڻ سانگهڙ ضلعي جي ڪا پٽيشن هئي معنيٰ اسان جو اها ناڪامي آهي ان کي ڏسڻ گهرجي پئسا اچي رهيا آهن ايسٽيميٽ کان وڌيڪ آيا آهن اڃا وڌيڪ اچي سگهن ٿا پر ڇاڪاڻ جو اسان وٽ حساب ڪتاب ڪونهي ان ڪري آئون ان کي چوندس ته اها ڪوتاهي آهي اهو ٿيو اسٽيٽ ٽرانسفر جي مد ۾ هاڻ جيڪو به جي ايس ٽي جي جيڪو اهو جيئن فيڊرل شارٽ فال آهي اهو ننڍي ٽيڪس آهي 8 ارب آهي جنهن ۾ 6 ارب اچڻ کپندا ۽ ڪجهه 5 ارب ڪجهه آيا ته اڃا هتي شارٽ فال آهي 18% ئي شارٽ فال آهي هتي 18% شارٽ فال آهي overall federal transfer short 15% آهي پر مان سمجهان ٿو اهو سي ٿڳي ٿو امپروو ٿئي ۽ it go up two 10 يا 12% تي بيهي ڇاڪاڻ اسٽيٽ ٽرانسفر وڌنديون ويو پر ان ۾ ڪوتاهي فيڊرل گورنمينٽ جي به آهي اسان جي ڪوتاهي اسٽيٽ ٽرانسفر جي ڪيس ۾ آهي. هاڻي اچون ٿا امپورٽنٽ اشو پراونشل روينيوز جو. دو جيتوڻيڪ ته اسان جو پراونشل روينيو جو جيڪو پورشن جيڪو آهي بجيٽ ۾ صرف 120 ارب آهي ۽ انڪلوڊنگ the جي ايس ٽي جي يا جي ايس ٽي تان هتو ڪڍي ڇڏيو جيڪا بيسيڪلي فيڊرل هئي ته تان جو ڪل 80 ارب آهي معنيٰ تان جو ون ففٿ به ڪونهي پر جي ايس ٽي جي ڪري توهان جو ون فورٿ توهان جي ڪنٽريبيوشن آهي ٽوورڊ the federal budget جيڪو وڌڻ گهرجي. انهي ۾ به توهان ڏسو ته ٽيڪس رسيٽس جيڪي آهن يا جي ايس ٽي جي علاوه جي ايس ٽي آن سروس جي علاوه اهي توهان جون مختلف صوبي جون ٽيڪسز آهن انهي ۾ جنهن ۾ توهان جي موٽر وهيل ٽيڪس آهي توهان جي پراپرٽي ٽيڪس آهي توهان جون ٻيون ايڪسائز ڊيوٽيز آهن ايگريڪلچر تي ڊيوٽيز آهن ته انهي ۾ به توهان کي جيڪو آهي 37 ارب توهان جو هيو پروپورشنل ٽارگيٽ اوهان صرف 28 ارب ڪيو معنيٰ 9 ارب ان تي شارٽ فال آهي جيڪو 24 پرسينٽ آهي. تمام وڏو شارٽ فال. 24 پرسينٽ شارٽ فال آهي ۽ اهو جيڪو آهي سو ناڪامي آهي اسان جي excise tax and department ۽ board of revenue جي. ڇاڪاڻ ٻه ڊپارٽمينٽ اسان جا ڪليڪشن ڊپارٽمينٽ آهن. ٽيون جيڪو ٻيو روينيو بورڊ آهي اهو جي ايس ٽي آهي پر انفارچونيٽلي هنن پهريون اسان کي لاسٽ ٽائيم هنن ڪليم ڪيو ته اسان 50 ارب تي هليا وينداسين اين ايف سي جي ٽئين سال ۾ ڇاڪاڻ ته اسٽارٽيڊ 50 ارب جي بدران هن شارٽ رکيو 42 ارب پر ته به هنن بجيٽ اس ۾ چيو ته 42 اسان رکيو آهي اسان 50 ڪنداسين پر انفارچونيٽلي 42 جيڪو پروپورشنيٽلي ٿئي پيو سو 31 ٿو ٿئي جي 50 جو پروپورشن ٿيا ته 17 ارب ٿيا نون مهينن جو ڇاڪاڻ جو ريويو ڪري رهيا آهيون پاڻ ته انهيء ۾ رڳو هنن کي 27 ارب مليا آهن، معنيٰ اتي به هن جو 4 ارب شارٽ فال آهي. پر جيڪڏهن توهان 50 ارب وارو ورتو ته پوء اتي 10 ارب شارٽ فال آهي. ته اهو شارٽ فال 12 پرسينٽ آهي ۽ جيڪو نان ٽيڪس رسيٽس آهن سنڌ گورنمينٽ جون جيڪي جنهن ۾ توهان جو آبيانو به اچي وڃي ٿو ۽ ٻيون جيڪي ننڍيون ننڍيون ڊپارٽمينٽل ٽيڪس هونديون جيڪا 28 ارب جيڪو ايسٽيميٽ هيو انهي ۾ رڳو هنن جيڪو آهي سو 3 ارب تي ريڪوري ڪئي آهي نون مهينن ۾ جيڪو آهي سو هنن جو پروپورشنل جيڪو آهي ان حساب سان 82% جو شارٽ فال آهي. تمام وڏو آهي بلڪل. انهي ۾ جيڪو 4 ارب جي بدران هنن 1.7 ارب ڪيو آهي ته 82% شارٽ فال آهي ته اوور آل پراونشل ٽيڪسز جو شارٽ فال 33%. صحيح. فيڊرل رسيٽ جو شارٽ فال 15 پرسينٽ ته انهي ۾ توهان فيڊرل گورنمينٽ جو بلڪل جيڪو ٿيندو اوڏي مان ايگري ٿو ڪيان ان ۾ we have to look into it پر اوور آل شارٽ فال توهان جو 19 پرسينٽ آهي جنهن ۾ ميجر شارٽ فال توهان جو 33 پرسينٽ آهي سو اهو جيڪا آهي سا اها جيڪا آهي سا روينيوز جي پوزيشن ۾ it against اسان جي گڊ گورننس تي اچي ٿو. اڇا سر ان ۾ رڳو ڳالهه جيڪڏهن سروسز تي جيڪو جي ايس ٽي آهي ان جي ڪيون ته اسان جڏهن به جيستائين وفاق وٽ اهو سبجيڪٽ هو ايف بي آر ڪليڪشن ڪري ڏيندو هو تيستائين اسان جو پنهنجي دعويٰ اها هوندي هئي سنڌ حڪومت جي ته ان ۾ اسان وٽ ڇو ته تمام گهڻي وصولي ٿي ٿئي وصولي آهي چانس وڏو اسڪوپ آهي وصولي جو ڪراچي هب آهي ايڪٽيوٽيز جو سروسز اڄ اتو ڊليور ٿين ٿيون بئنڪن جا هيڊ ڪوارٽر هتي آهن پي ٽي سي ايل جو هيڊ ڪوارٽر اتي آهي اسان اتو تمام گهڻي ٽيڪس وٺنداسين. ها نه ته هاڻي اها ڳالهه ڪندا پر هتي ته عملي طور تي ته هاڻي اها ڳالهه غلط پئي ثابت ٿي اسان جي يا اها غلط اسان جي دعويٰ هئي يا اسان جي صوبائي جيڪا مشنري آهي اها ناڪام. مان ته اتي ڪجهه ٽرانسفرس ڪجهه آفيسر جون ٿيون ۽ مون کي خبر ناهي ته ڪهڙي ڪوالٽي جا اتي آفيسر ويٺا آهن يا جيڪو ان جو جنرل جو سپرويزن جو سسٽم ڪهڙو آهي ڇاڪاڻ ته اهي سڀ ڳالهيون ڏسڻ جون ان ۾ ڇا آهي جو ڪٿي ڪٿي جو فيڊرل گورنمينٽ وچ ۾ هڪڙا چئون ته هڪڙا 2 ارب روپيا جيڪي اسان جا اچڻا سي فيڊرل بورڊ ڏياريا ويا پر اهي ڪيئن ٿا هليا وڃن هاڻي ڪي ان بورڊ جو سنڌ بورڊ جا پئسا فيڊرل بورڊ ڏي هليا ويا ڪنهن انٽري ڪئي ڇو انٽري ڪئي ڪا انڪوائري تي خبر پئي اها ته رڳو 2 ارب ڊٽيڪٽ ٿيا مي بي مور. ته اها جيڪا آهي ان ۾ پروفيشنل به ڏسڻو پوندو ان جو سپروائزر جيڪو سسٽم آهي ان کي به ڏسڻو پوندو اتي وڌيڪ اسان کي ريسرچ کپندي ته اسان ٻيون ڪهڙيون ڪهڙيون سروسز اسان آڻي سگهون ٿا نيٽ ورڪ ۾ ان نيٽ ورڪ کي امپروو ڪرڻو آهي جيئن توهان ڳالهه ڪئي ۽ اتي امپروومينٽ جي وڌيڪ گنجائش آهي ۽ جيڪي سنڌ گورنمينٽ دعويٰ ڪندي رهي آهي ته ان کي اسان وڌائينداسين ته اسان سمجهون ٿا ته پروو ڪرڻو پوندو ته فيڊرل گورنمينٽ جي اسان سان زيادتي هئي، فيڊرل گورنمينٽ اسان سان ماضي ۾ ناانصافي ڪئي، we are capable to receive the taxes ته اها اتي هڪ ٽيسٽ ڪيس آهي. نه سر پر جيئن آڊيٽر جنرل جو بيان آيو ته ايف بي آر ۾ اربين روپين جي ڪرپشن آهي ساليانو جيڪي ٽيڪس آفيشلز آهن انهن پاران تان نٿا سمجهو سنڌ روينيو بورڊ ۾ به ساڳي صورتحال آهي انهي ڪري ئي هي آئون صورتحال. سائين انهي تي چئي ڪونه ٿو سگهان ڇاڪاڻ فگرس ته ڊسڪريجنگ آهن مطلب آهي ته جيتري ٽيڪس ٿيڻي هئي جيڪي ڪليمس آ اهي ٽارگيٽس نه ٿيا جيڪي ٽارگيٽس ٿيا اهي اچيو ڪونه ٿا ٿين اهو شارٽ فال ٿي رهيو آهي ته معنی there is something somewhere wrong پر اهو آڊيٽر جنرل هتي به اچي اپوائنٽ آئوٽ ڪري يا هتي ڪا اسپيشل ڪو ڪنسلٽنٽ اچي اپوائنٽ ڪري ته ڀئي where we are failing to جيئن مون توهان کي چيو ان جو مانيٽرنگ سسٽم هڪڙو انڊيپينڊنٽ هئڻ گهرجي جيڪو اسان وٽ ڪونهي هڪڙي ڪامپيٽنس هئڻ گهرجي جيڪا بدنصيبي آهي ته اسان وٽ فل فليج فائنانس منسٽر ئي ڪونهي. صحيح. ته هاڻي جڏهن صوبي ۾ فنانس منسٽر فل فليج ڪونه هجي ۽ توهان هڪڙو ارادي تي هلايو فنانس سيڪريٽري جو ڪيترو ڪنٽرول آهي هن تي اها ڪا خبر ڪونهي جيڪا توهان جي پبلڪ اڪائونٽ ڪميٽي آهي ان جو ڪيترو رول آهي هن ۾ اها ڪا خبر ڪونهي جيڪا چيف منسٽر انسپيڪشن ٽيم آهي ان جو ڪيترو رول آهي ڪا خبر ڪونهي ۽ هڪڙو انڊيپينڊنٽلي ڪم ڪري رهيا آهن پر ڇاڪاڻ جو they are feeling تنهن جي ڪري we have every right to criticise ۽ اسان چئون ٿا ته هتي امپروومينٽ اچي. اچا سر اهو جيڪو تاثر پيو وڃي ته هي جيڪو ايڏو وڏو شارٽ فال آهي وفاقي ۽ صوبائي ٻئي ملائي جيڪو تقريبن 19 پرسنٽ وڃي ٿو ٿئي ته ڪٿي سنڌ مالي بدحالي جو شڪار ٿي ويندي اڳيان هلي. نه مالي بدحالي جو شڪار انهي ڪري به چوندوسانو ڇاڪاڻ جو هن ۾ توهان هڪڙي ڳالهه ڏسندؤ ته ڪافي ايريئرس آهن توهان ڏي سنڌ گورنمينٽ ڏي خصوصن جيڪي پاور جا صحيح. هاڻي پاور جا جيڪڏهن هو چون ٿا 56 ارب آهن ڀلي 52 ارب آهن ٺيڪ آهي 52 ارب نه هوندا 51 21 اڌ هوندا مثال طور آء سي ٽڪيٽ جيڪر اهي به توهان ايڊ ڪيو ته توهان جو ڪٿي وڃي ڊيفيسٽ بيهندو. بلڪل. هن وقت توهان جو جيڪو ڊيفيسٽ جيڪو بيٺو آهي سو توهان جو جيڪي ٽوٽل روينيو رسيٽ ۾ توهان جو ڊيفيسٽ 75 ارب آهي. صحيح. ته حساب ڪيو ته 75 ارب توهان کي گهٽ ملي رهيا آهن اهي 75 ارب انهي ۾ جيڪر توهان 5 ارب ٻيا ملايو ته توهان جو 100 ارب جو شارٽ فال هاڻي بيٺو آهي اچي ته اهو توهان کي اڳئين بجيٽ تي ڪهڙا امپيڪٽ ٿيندا هن بجيٽ ۾ توهان ڇا نه ڪري سگهندؤ ڇا نه ڪري سگهندؤ آيا جيڪڏهن توهان جو نه اچي رهيون آهن رسيٽس ته are you tightening your belt صحيح. ڇاڪاڻ توهان کي جيڪڏهن انڊيڪيشن ملن ٿا توهان کي جيڪڏهن خبر پئي ته توهان جي گهر جي آمدني گهٽ آهي ته آبويسلي توهان پنهنجا خرچ گهٽائڻ شروع ڪندؤ غير ضروري خرچ گهٽائڻ شروع ڪندؤ do you ڪيا آهن توهان خرچ ان تي هلي اڳين سيگمينٽ ۾ ڳالهه ڪنداسين. اهو ئي اثر هاڻي خرچن وارو توهان ذڪر ڇيڙيو آهي ته ٽائيم بريڪ جو به ٿئي منهنجو ته بريڪ تان موٽون ته پوء وري خرچن واري حوالي سان خرچن واري پر هڪ ڳالهه توهان ذهن ۾ رکجو ته توهان کي بيلٽ ٽائيٽ ڪرڻو آهي ڇاڪاڻ جو توهان جو روينيو شارٽ فال 100 ارب تي پهچي ويو آهي. صحيح چلو ناظرين اسان سان گڏ رهجو اچون ٿا ننڍڙي بريڪ کان پوء. ناظرين پروگرام ۾ ٻيهر ڀليڪار اسان سنڌ جو جيڪو بجيٽ آهي هلندڙ سال وارو ان تي ڳالهائي رهيا آهيون ۽ هاڻي سائين جيڪي خرچ آهن سنڌ حڪومت جا غير ترقياتي خرچ جيڪي پاڻ چئون ان ۾ تقريبن جيڪو هتي جيڪا سنڌ حڪومت رپورٽ پيش ڪئي آهي ان ۾ اهو آهي ته 24 ارب رپيا هنن نون مهينن ۾ بجيٽ کان وڌيڪ خرچ ٿي چڪا آهن رکي ڇڏيا آهن يس مطلب آهي ته they intend to exceed the وڌيڪ ٿيندا وڌيڪ ٿيندا جي جيڪو انداز آهن انهن جا ته هاڻي ان جيڪي ڊپارٽمينٽ آهن هوم آهي energy finance information local government هاڻي اهي خرچ وڌڻ جا سبب توهان کي ڇا ٿا نظر اچن ڪهڙن مدن ۾ ٿيا آهن ڪيترا ٿيا آهن انهن جا سائين ان ۾ جيڪي تفصيلات جيڪي اسيمبلي ۾ پيش ڪيون آهن ڇاڪاڻ جو اسان وٽ هن وقت فل بجيٽ ڪونهي ريويو ۾ ريويو ۾ اهي آهن ته جيڪي بجيٽ اهي جيڪي اسيمبليء ۾ جيڪا پيش ڪئي وئي ڇاڪاڻ جو توهان کي ٿورو بيڪ گرائونڊ ڏيان ته سنڌ اسيمبليء جيڪي نوان رولس آندا جيڪي نافذ ڪيا 13 14 ۾ انهي ۾ انهن اهو به ڪمپلسري ڪيو ته فنانس ڊپارٽمينٽ پنهنجي ڪارڪردگي بجيٽ جي لحاظ کان هر ڪوارٽر ۾ پيش ڪندي صحيح انفارچونيٽلي پهرين ڪوارٽر ۾ پيش ڪونه ٿي، ٻئي ڪوارٽر ۾ پيش ڪونه ٿي، ٽئين ڪوارٽر جي جيڪا ڪارڪردگي هئي، جيڪا معنيٰ نون مهينن جي ڪارڪردگي هئي، اها ڪمبائن صورت ۾ هنن هڪڙو ڪتاب جيڪو آهي سو هنن پيش ڪيو اسيمبليء ۾ ۽ جيڪو ڊسڪس ٿيو منهنجي خيال ۾ هن مئي مهيني جي شروع ۾ يا اپريل جي آخر ۾ جيڪو لاسٽ سيشن هيو انهي ۾ اهو ڊسڪس ٿيو ته ڊسڪس کان پوء اهو ڪتاب جيڪو آهي سو ميڊيا ۾ ته ڪونه آيو پبلڪ ڪونه ٿيو پر سم هائو ادر اسان وٽ ان جي ڪاپي هئي ۽ مون ڪجهه ان ۾ ڪجهه ايبسٽريڪٽس منهنجا ٺاهيا ڇاڪاڻ جو ان ۾ فل ڊيٽيل ڪونه هو رڳو ڊپارٽمينٽ جو ذڪر ۽ ڪجهه هيڊس جو ذڪر هو ته اها جيڪا انفارميشن آئون ڪليڪٽ ڪري سگهيو آهيان آئون ڊپارٽمينٽ ان تي ڳالهائيندس آئون انڊيوڊيول پروجيڪٽس تي انڊيوڊيول تي نه ويندس ها ان ۾ جيڪا ميجر جيڪو خرچ جيڪا ڏسان ٿو جيڪا جتي وڌيڪ ڪليم ڪيو ويو آهي وڌيڪ ٿيو آهي سو هڪڙو آهي هوم ڊپارٽمينٽ ۾ صحيح جيڪي سمجهه ته جتي توهان جيڪو توهان جو توهان هن وقت ئي توهان جيڪو خرچ 48 ارب مون وڌائي توهان ايسٽيميٽ ٿا ڪيو توهان جو 54 ارب تي ٿيندو آبويسلي ان ۾ جيڪي فزيڪل ايسيٽس آهن کي آبٽين ڪرڻا آهن بيسيڪلي فزيڪل ايسيٽس پهرين ڳالهه ته جيڪا 48 ارب آيا هيا ان ۾ به فزيڪل ايسيٽس هيا صحيح ائين ڪونه ته فزيڪل ايسيٽس ڪونه هيا پر ان جي باوجود اوور اينڊ ابو معنيٰ هڪڙي ته اها ڪوتاهه نظري ٿي ته توهان ايسٽيميٽ ڪونه ٿا ڪري سگهو لا اينڊ آرڊر سچوئيشن ڪهڙي بيٺي ڇاڪاڻ جو آپريشن شروع ٿي چڪو هو ته لاسٽ ايئر تي they could have number two number two معنيٰ هو فيڊرل گورنمينٽ ڪو ڪانسٽيٽيوشنلي اهو لکيل آهي ته جنهن پراونس ۾ ايمرجنسي آهي يا جنهن پراونس ۾ آپريشن ٿئي پيو ان کي فيڊرل گورنمينٽ اسسٽ ڪندي ۽ ڪنهن اسٽيج تي اهو اڄ جي ڳالهه ڪونهي مون کي ايگزيڪٽلي ياد آهي ته ايٽي ٿري ايٽي فور واري زماني ۾ به وسيم جعفري صاحب هوندو هو هتي فنانس ۾ انهيء کان اسان اڌ پئسا ورتا هئاسين، اڌ پئسي جو پئسن جو ايگريمينٽ ٿيو هو. تنهن کان پوء جڏهن ڄام صادق علي صاحب جي زماني ۾ جڏهن ڪچي ۾ آپريشن ٿيو، جڏهن ڪچي ۾ پوليس جون پوسٽون ٺهيون، پوليس تي ڪافي خرچ ٿيو ته اهو به اسان فيڊرل گورنمينٽ کان اڌ خرچ ورتو هوسي. ۽ اها هڪڙي پريڪٽس هئي، اهو هڪڙو ڪانسٽيٽيوشنل ريسپانسبلٽي هو. هاڻي هي ڳالهه ڪن ٿا اسان فيڊرل گورنمينٽ وٺنداسين، توهان شاهه صاحب جي ايسٽيميٽ وٺي سٺو، پر سوال آهي ڇاڪاڻ جو فيڊرل گورنمينٽ کان وٺڻ ۾ ناڪام ٿيا آهن ته منهنجي خيال ۾ انهي ڪري جيڪو آهي سو هن ماڊيفائيڊ جيڪا بجيٽ آهي هنن انڪريز ڪري ڇڏي آهي ۽ فزيڪل ايسيٽس جيڪي 71 ڪروڙ جا هيا 719 ملين ايگزيڪٽلي تنهن جا هاڻي هو 4375 ٿا وٺن معنيٰ چار پوڻا چار ارب روپيا 508% more on the physical assets ته اها جيڪا آهي سا انهي ۾ ٻه ڳالهيون ظاهر ٿين ٿيون هڪڙي ته ڪوتاهه انديشي بجيٽ ٺاهڻ مهل ٻيو ته فيڊرل گورنمينٽ کان توهان کي پئسا نه وٺي سگهيا آهيو توهان ۽ جيڪڏهن توهان پئسا نه ورتا ته اڃا توهان کي وڌيڪ توهان جي بجيٽ تي بوجهه پوندو ۽ اهو توهان جي ٻين سيڪٽرز تي افيڪٽ ٿيندو. صحيح نه سر هوم ڊپارٽمينٽ ۾ هاڻي اهو آپريشن توهان جي سامهون آهي هاڻي سائين خورشيد شاهه به جو بيان آيو آهي ته وفاق 25 ارب روپيا ڏي سائين قائم علي شاهه بار بار چوندو رهيو آهي ته اهو ڇا جيڪو ان وقت طئي ٿيو جيئن جيئن توهان ذڪر ڪيو ايٽي ٿري ۾ يا بلڪل طئي ٿيل آهي ڪانسٽيٽيوشن ۾ لکيل آهي ۽ صوبو توهان کي ايمرجنسي جي ڪيس ۾ ڏيندو ڇاڪاڻ جو توهان ڏسو I D Ps آهن جيڪو I D Ps جي لاء جيڪو پول آهي توهان جو معنيٰ جيڪا توهان جو هزار جو پول آهي ان مون 1% صحيح 10 ارب توهان کي federal government N W F P کي ڏي ٿي پئي. بلڪل اهو ته طئي ٿيل I D Ps طئي ٿيل آهي نه اهو اين ايف سي ۾ طئي ٿيل آهي اين ايف سي ۾ طئي ٿيل آهي ان ڪري طئي ٿيل جو ڪانسٽيٽيوشن توهان جي ريسپانسبلٽي آهي ته ايمرجنسي ۾ اسان وٽ ايڪولي بيڊ ايمرجنسي آهي اسان وٽ به I D Ps آهن اسان وٽ به ماڻهو لڏن ٿا اسان وٽ به ڳوٺن مان ماڻهو اتي ڳوٺن ۾ جيڪا تباهي ٿي ٿئي پئي اتي جيڪي ٻين سڀني صوبن مان جيڪي ماڻهو اچن ٿا پيا ته اسان وٽ اهي I D Ps اسان وٽ اچن ٿا اسان کي ٽڪو ئي ڪونه ٿو ملي پلس جيڪو آپريشن هلي ٿو ڇاڪاڻ جو هڪڙو انسرجنسي جي صورتحال ٿي وئي آهي صوبي ۾ صوبي ۾ لا اينڊ آرڊر خراب ٿي ويو آهي whatever may be the other reasons پر جيڪڏهن توهان انهن جي لاء جيڪڏهن توهان اڪوپمينٽ خريد ٿا ڪيو ته گهٽ ۾ انهي مد ۾ ته توهان کي پئسا ملن نه. صحيح آهي سر. ۽ ان ۾ اهو به تنهن جي ڪري مون چيو ته هڪڙي ڪوتاهه انديشي بجيٽ ٺاهڻ ۾ ٻيو توهان جي ناڪامي فيڊرل گورنمينٽ کان پئسا وٺڻ ۾ اڳي ڪيترا ورتا اٿئون I don't know ٿي سگهي ٿو پيپلز پارٽي پنهنجي هن کي ڏنا هجن پئسا پر it should come on the books ته ڀائي جيڪڏهن اڳي گورنمينٽ اسان کي مدد ڪندي مون توهان کي ايٽي ٿري جو مثال ڏنو ڄام صادق علي وارو مثال ڏنو جيڪڏهن اهي پريسيڊنٽس آهن ته ان پريسيڊنٽ تي توهان کي ڪيس کڻي وڃڻ inter provincial council council of common interest ۽ پنهنجو نيشنل اڪانامڪ ڪائونسل هر ڏهه فورم آهن بلڪل جتي توهان کڻي ڪري پنهنجو ڪيس جسٽيفائي ڪري سگهو ٿا. چلو سر هوم جو ته سمجهه ۾ اچي ٿو اتي حالتون اهڙيون آهن آپريشن به هلي پيو ان ڪري پئسا وڌائڻا پيا ٻيا جيڪي ڊپارٽمينٽس آهن خاص ڪري انفارميشن جو جيڪو ٽيڻ تي بجيٽ وڌي ويو آهي. سائين انفارميشن جو ڏاڍو ڏسو نه انفارميشن جو ڏاڍو انٽريسٽنگ ٿيو آهي انفارميشن ۾ مون کي خبر ڪون ٿي پئي ته هاڻي انفارميشن ۽ آرڪائيوز ۾ ڊپارٽمينٽ ۾ اوهان جيڪو آهي سو توهان جو آپريشنل ايڪسپينسز جي 68 ڪروڙ آهي صحيح هاڻي ان بدران هاڻي اهو 2 ارب 64 ڪروڙ صحيح 289% ٿي ڪپ ڇا تي آپريشن ايڪسپينس ٻيا هڪ کڏون ڪون ٿا کوٽائن نه ڪو بلڊنگ ٿا ٺاهن معنيٰ ته ايڊورٽائزمينٽ معنيٰ ميڊيا جو ڪمپين هلي آهي نه ته پر اهو سوال آهي ته يار پبلڪ ايڪسپينسز تي تان ڪمپين تان ماڻهو کي ڪهڙو رليف ڏيو ڏسو گورنمينٽ جو ڪم آهي good governor to serve the people اوهان ٽي وي وارن کي پئسا ڏئي اخبار وارن کي پئسا ڏئي ۽ توهان سڄي جهان جي ٽي وي کي فيڊ پيا ڪيو اهي چينلز جيڪي سنڌ جو ذڪر ئي نه ڪن انهن کي توهان لکا ڪروڙا روپين جا اشتهار پيا ڏيو. صحيح. توهان يا ته توهان سليڪشن ڪيو ته بابا جيڪو اسان سان وهندو جيڪو اسان جي سنڌ جي چڱائي جي ڳالهه ڪندو سنڌ جي مطلب جي ڳالهه ڪندو انهي کي ڏيندا توهان سڄي جهان کي اشتهار ڏئي ڇڏيا اربها روپين جا اشتهار ڏئي ڇڏيا انهي ۾ آهي ڇا ٻه روڊ چار برجز اهو پيا ڏسو نه توهان انهي ڏسڻ مان سنڌي ماڻهو کي ڪهڙو رليف مليو. صحيح. ڇاڪاڻ جو گورنمينٽ جو ڪم آهي گورننس ڪم آهي ماڻهن کي رليف ڏيڻ گورنمينٽ جو ڪم ناهي ته پنهنجي پبلسٽي ڪري ڪا اليڪشن ڪمپين توهان نٿا هلائي سگهو پيا پنهنجي پبلڪ ايڪسپينڊيچر مان اها ڳالهه جيڪا آهي سا اصولن غلط آهي ڪانسٽيٽيوشن آء نٿو چئي سگهان مارلي غلط آهي ۽ توهان ٻه ارب روپيا رڳو اڃا هاڻي نون مهينن ۾ توهان جيڪڏهن ٻه ارب روپيا وڌيڪ ٿا هتو خرچ ڪيو ته اڳتي بجيٽ ڪٿي هلي بيهندي ۽ اهو جيڪو تمام هڪڙو امورل ۽ الاجيڪل خرچ آهي. اڇا سر هي جيڪي 23 ارب مان سڀني کان وڌيڪ جيڪو واڌارو آهي اهو آهي لوڪل گورنمينٽ 7 ارب 30 ڪروڙ روپيا. ها سائين لوڪل گورنمينٽ جو به جيڪر توهان کي مان ٻڌايان ته لوڪل گورنمينٽ ۾ به وڌيڪ خرچ جيڪو آيو آهي سو آيو آهي ماڊيفائيڊ بجيٽ جيڪا امپلائي ايڪسپينسز هن رکيا آهن 5.7 بلين اگينسٽ 1.5 معنيٰ رڳو هڪڙي هيڊ ۾ ئي جيڪو هنن جو آهي سا جيڪا آهي سا 4 ارب رپيا خرچ ٿيا آهن ۽ اوور آل خرچ جيڪو وڌيڪ آهي پر ان ۾ جيڪو مون کي جيڪا آهي جيئن مون تان تفصيل ڪونهي مون کي اها خبر پئي آهي ته آئوٽ سائيڊ بجيٽ هر مهيني 500 ملين ڪي ايم سي کي ڏئي رهيا آهن 500 ملين 50 ڪروڙ 50 ڪروڙ ته اهي 4 5 ارب جيڪي آهن سي انهي پاسي انهي ڪري وڃي رهيا آهن جو اتي هنن ڪجهه امپلائمينٽ ڪئي انڪلوڊنگ ٽيچرس جن کي سنڌ گورنمينٽ هاڻي اها چٽي پئي ڀري سنڌ گورنمينٽ چٽي پر اها چٽي رڳو ڪي ايم سي لاء ڀرجي رهي آهي نوٽ it Sukkur جا ٻاهر ويٺا آهن لاڙڪاڻي جا ملازم ٻاهر ويٺا آهن ٻيا ٽيچرس ٻاهر ويٺا آهن توهان ڏسو ٿا ته حيدرآباد بدين ميرپورخاص هر شهر ۾ شهر ۾ ويٺا آهن احتجاج آهي هر شهر ۾ اوور امپلائمينٽ آهي سکر ميونسپالٽين کي پئسا ڪون ٿا ملن انهن جي لاء توهان وٽ پئسا ڪونهن ان جا پينشن جا پئسا غائب ٿيا هتي توهان هڪڙي هنڌ پئسا ڏيو ٿا معنيٰ هڪڙو ته توهان هڪڙي انفيشنسي کي ڪوريج ٿا ڏيو ٻيو توهان سوسائٽيء ۾ بائفرڪيشن ٿا ڪيو توهان کي جيڪڏهن اهي بجيٽ توهان وڌائي آهي ٺيڪ آهي هڪڙو غلط ڪم ٿيو پهرين ڳالهه ته اڃا ته اها انڪوائري ڪون ٿي آهي ته 13000 ملازم ڪنهن رکيا توهان کي ياد هوندو ته جيڪو فارمر منسٽر هيو اويس صاحب ان انڪوائري ڪنڊڪٽ ڪئي پر نئين منسٽر اچي ان کي انڪوائري کي روڪيو روڪي ڇڏيو بلڪل معنيٰ ان مان ڪٿي ٿيون ڪڙيون ملن ان ڳالهه جون ته اهي جيڪڏهن ڳالهيون ٿيون ته ان جو جوابدار ڪير آهي ۽ اهي جيڪي سو سو تان يا ٻيا ئي ڪيئن ٿي ٿئي پئي ته توهان هڪڙي پاسي ڏيو ٿا ٻئي پاسي توهان ڪون ٿا ڏيو پيا ته اهو جيڪو آهي اهڙي قسم جو هر ڊپارٽمينٽ ۾ اوهان ڏسندو ته اهي جيڪي خرچ ٿيا آهن خود فنانس جو پنهنجو جيڪو ڊسپلين آهي اهو جيڪو آهي سو انڊر ڇاڪاڻ هن پنهنجي بجيٽ 94 ارب مان 99 ارب ڪري ڇڏي آهي معنيٰ خود فنانس ڊپارٽمينٽ ۾ پنهنجو ڪنٽرول ڪونهي. نه ڪهڙي هيڊ ۾ فنانس ڊپارٽمينٽ وارن فنانس ڊپارٽمينٽ چون ٿا ڪو گرانٽس وغيره جو هيڊ آهي ماڊيفائي جي به هنن ڪيو آهي پر انهي کي آئون ته ويهين صفحي تي توهان کي نظر ايندو پر اهو جيڪو آهي سو فنانس ڊپارٽمينٽ پنهنجي بجيٽ ماڊيفائي وڌائي ڇڏي آهي معنيٰ جيڪو مدر ڊپارٽمينٽ آهي جيڪي هي سڀ شيون ڪنٽرول ڪرڻ. اهي فسڪل ڪنٽرول يا فنانشل ڪنٽرول ڪونه ٿو ڪري ته ٻين ڊپارٽمينٽ تان ڪنٽرول ڪيئن ڪري سگهندو. صحيح آهي سر سڀ ڊپارٽمينٽ انهن جي ڪا جا جيڪي به ايڪسپينڊيچرس آهن توهان جي سامهون آهن ڪو اهڙو ڊپارٽمينٽ توهان کي نظر اچي ٿو جتي نه ڪجهه اصل بهتري ڳالهه هجي. آهي ته جتي وڌيڪ خرچ ٿيڻ گهرجي ها جن ڊپارٽمينٽس ۾ اتي خرچ بلڪل ڪونه ٿيو آهي اتي گهٽ خرچ ٿيا آهن صحيح. مثال طور هيلٿ ڊپارٽمينٽ ۾ جيڪو آهي سو 40 ارب جي بدرو توهان جو رڳو 26 ارب خرچ ٿيو آهي معنيٰ ته ان ڊپارٽمينٽ ته توهان 30 ارب کان مٿي خرچ ڪيو آهي نون مهينن پلس وڌيڪ خرچ ڪيو آهي هڪ وڏو شارٽيج آهي ميزلس ڪونهي ميزلس هلي ٽڪن جا پئسا ڪونهن هاڻي فيڊرل گورنمينٽ چيو ته پوليو توهان پاڻ پيارو پوليو توهان خريد ڪريو پوليو جا پئسا ڪونهن پوليو جا ٽڪا ڪونهن ٻيون هيلٿ فيسلٽيز ڪونهن ٿر لاء پئسا ڪونهن دوائون چون ٿا ڪون ٿيون ملن پيون سروسز ڪون ٿيون پهچن اتي توهان خرچ ڪيو ڪون ٿا پيا اتي خرچ توهان کي گهٽ آهي پنهنجي پروپورشن گهٽ آهي سملرلي ايجوڪيشن ڊپارٽمينٽ ۾ 112 ارب جو بجيٽ هو اتي رڳو 65 ارب جيڪو آهي سو توهان جو ايڪسپينس ٿيو آهي نون مهينن ۾ معنيٰ 50% اهو 75% ٿيڻ کپندو هو اهو ڪونه ٿيو معنيٰ ايجوڪيشن ۾ توهان جيڪو آهي سو آپريشنل ايڪسپينسز ايجوڪيشن جا معنيٰ ته جيڪي اسڪولن کي اڪوپمينٽ ڏيڻ ٻيا رپيئرس ٻيون ڳالهيون اتي جيڪو آهي سو توهان جو 17 ارب بجيٽ هئي توهان رڳو 2 ارب خرچ ڪيو آهي ته جيڪي توهان جا سيڪٽرز جتي توهان جي پريارٽي هئڻ گهرجي انهن سيڪٽر ۾ توهان جو خرچ ڪونه ٿو ٿئي جتي خرچ ٿئي ته توهان کي خرچ نه ڪرڻ گهرجي اتي توهان جو خرچ ٿئي ٿو اهو توهان هڪڙو اوور آل هڪڙو گورننس جي پوزيشن آهي منسٽرز ڪونهن ڇاڪاڻ انهن گهڻن کاتن ۾ منسٽرز ڪونهن جتي مس مئنيجمينٽ ٿي رهي آهي هيلٿ جو منسٽر هاڻي آيو آهي 6 مهينا هيلٿ جو منسٽر ايجوڪيشن ۾ ته کوڙ صاحب اريگيشن جو توهان جو منسٽر ڪونهي نه پر ايجوڪيشن ۾ توهان سيڪريٽري ڏسو ڏاڍو ايڪٽو سيڪريٽري ويٺو آهي ايجوڪيشن ڇا جو ايجوڪيشن is not manageable جو ايڏو وڏو ڊپارٽمينٽ ٿيو آهي 112 ارب جو رڳو آهي ۽ ايڏي وڏي اتي نفري آهي يا ته توهان کي ڊپارٽمينٽ کي بائفرڪيٽ ڪرڻو پوندو يا ته توهان کي اسپيشل ارينجمينٽس ڪرڻا پوندا ڇاڪاڻ جو موجوده سسٽم باوجود ٻئي ماڻهو جيڪي هن سي سيريس وٺي رهيا آهن، منهنجا ٽي وي انٽرويو ڏٺا، مون سان ملاقات آهي، پر اڃا به ايجوڪيشن ۾ توهان پاڻ ڏسو ته تمام گهڻي رڙ آ، تمام گهڻي سر ڪمپلينٽس جيڪا آهن. تازي سروي آئي آهي تعليم بابت ملڪي ليول جي ان ۾ به اهو آهي ته سنڌ پنجين نمبر تي هو هاڻي چوٿين نمبر تي اچي ويو آهي يعني ڪجهه نه ڪجهه بهتري ضرور سنڌ ۾ آئي آهي ايجوڪيشن جي نه پر حوالي هاڻي ڏسو نه سوال جيڪا توهان بلوچستان کان ٻه پوائنٽ بهتر ڪيو ته توهان ڇا ڪيو؟ صحيح. توهان وٽ 5 ارب پاپوليشن هڪ بلوچستان جي 10% پاپوليشن جيڪڏهن ميٽ ۾ ميٽ ۾ نه آهي ته اهو جيڪو آهي سو پنج پنج سر توهان پنج ڪي پي لک کي مٿي ٿيا آهيو نه پهرين ڪي پي هو چوٿين نمبر تي. ته هاڻي ڳالهه اها آهي ته اوهان جون جيڪي صورتحال جيڪا آهي سا تمام خراب آهي پر ان کان پوء ڊولپمينٽ ۾ ڏسندؤ ته اتي اڃا وڌيڪ مسئلا آهن. نه ترقياتي پروگرام هاڻي ان تي ئي ڳالهائينداسون پر پهرين ريهيبليٽيشن ڊپارٽمينٽ جي ڪري جيڪو هي سڄو ٿر ۾ هيڏو وڏو. ها ريهيبليٽيشن ڊپارٽمينٽ جو به توهان کي جيڪو توهان صحيح پوائنٽ آئوٽ ڪيو آهي ته ريهيبليٽيشن ڊپارٽمينٽ جيڪو هيو سو انهي لاء آهي ته جيڪي جيڪو ملڪ ۾ جيڪي آفتون اچن يا ٻي ڳالهه ٿئي ته ان کي ريهيبليٽيٽ ڪيو وڃي ان جا انتظام ڪيا وڃن ۽ انهي ڊپارٽمينٽ جو هاڻي جيڪو خرچ پيج جيڪي 3 تي جيڪو آهي ته ان ۾ اهو آهي 576 ملين مان صرف 59 ملين. ها ته ڏسو نه توهان جي ڪري ڪيترو شارٽ فال آ. 10%. 10% انهن پئسا خرچ ڪيا آهن هنن. ته هاڻي اهي جيڪي ڳالهيون سي بلڪل توهان جون صحيح پوائنٽ آئوٽ توهان ڪيو ٿا پيا اهي سوچڻ جون ڳالهيون ۽ انهي کي جيڪو آهي سو جيڪڏهن توهان ريڪوپ نه ٿا ڪري سگهو ته گهٽ ۾ گهٽ نيڪسٽ ايئر توهان پنهنجو ان ڪريو ڇاڪاڻ توهان اڃا مڃا ڪلچر اينڊ ڊپارٽمينٽ ڏسو ته اتي جيڪو آهي سو هيڊ گرانٽ ۾ 589 ملين معنيٰ 58 ڪروڙ خرچ ٿيا آهن جڏهن پروويزن 14 ڪروڙن جو هيو ته اهو جيڪو توهان شو ڪيو موهن جو دڙي تي ۽ ٻين هنڌن تي اتي توهان پبلڪ مني مون جيڪو توهان چئو ٿا اسان وٺنداسين توهان اتو 58 ڪروڙ 50 ڪروڙ وڌيڪ خرچ ڪريو. نه اهو ته دعويٰ ته اها هئي ته اهو سنڌ نه بجيٽ هن مان چيو ته هڪ ارب رپيو ايندو جنهن مان اسان ڪجهه بجيٽ مان ڏينداسين ڪجهه ٻيا ڏينداسين هي جيڪي بجيٽ مان جيڪا ڳالهائن ٿا نه سائين هيڊ گرانٽ ۾ لڳو پيو آهي نه antiquities ۾ 589 million and as against allocation of 149 million. نه هاڻي اوور آل توهان جيڪو چئو ٿا ته 37 ڊپارٽمينٽ آهن جتي مس مئنيجمينٽ ٿئي ٿي. 37 ڊپارٽمينٽ ٽوٽل آهن تقريبن هر ڊپارٽمينٽ ۾ جيڪو آهي ان ۾ financial mismanagement financial mismanagement آهي ته اهي ۾ جيتري بجيٽ جي هيڊ وائز جيڪا بجيٽ آهي ان کان ٻئي نموني خرچ ٿو ٿئي. ان کان مس مينيج يا مس الوڪيشن چوندس باقي مان انهن کي ڪرپشن ان ڪري ڪون ٿو چوان جو I can't پروو it پر آبويسلي سگنلس are there ته مس مينيجمينٽ جڏهن تڏهن ٿي ٿئي جڏهن ان ۾ ڪي ويسٽيڊ انٽريسٽ هجن ٿا پيا. چلو سر ٽائيم ٿيو هڪڙي ٻئي بريڪ جو ترقياتي پروگرام پنهنجو اڃا به رهي ٿو ان تي ڳالهائينداسون ۽ پلس جيڪو وفاقي بجيٽ جي حوالي سان مان چاهيندس ڪجهه توهان روشني ضرور وجهو ناظرين هلون ٿا بريڪ تي اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين سر هاڻي پروگرام جو آخري پورشن آهي آئون چاهيندس ته جلدي جلدي جيڪڏهن اسان ٿورو گهڻو نظر ڦيرايون سنڌ جو ترقياتي پروگرام هن وقت تائين ڪارڪردگي ڪيئن ڏٺي توهان؟ سائين هن تائين ڊس اپائنٽنگ ريزن اهو آهي ته تان جو 165 جو ڪل پروگرام هيو جنهن مون تان رڳو 51 ارب خرچ ڪيا. 165 مان صرف 51. 51 ارب جيڪو نون مهينن جو خرچ رپورٽيڊ خرچ آهي انهي مان توهان ڪٿي ڇا ٿا ڇا اندازو لڳائي سگهو ٿا معنيٰ توهان 31% ڪيو نه خرچ جيڪڏهن توهان ان کي جيڪڏهن توهان آندا ٽن مهينن ۾ ايترو ئي ٻيو خرچ ڪيو ته به توهان جو جيڪو آهي سو شارٽ فال ٿيندو. صحيح ۽ وڏو شارٽ فال وڏو شارٽ فال ٿيندو معنيٰ 60% توهان جو خرچ ٿيندو ته 51 بدل ته 100 ڪندو توهان جيڪڏهن 165 ارب مان 100 ارب خرچ ڪيو ته توهان ڪهڙي ڊليوري ڪئي. صحيح. انهي مان به جيڪڏهن آن گرائونڊ خرچ اڌ ٿيندو معنيٰ ماڻهن جو جيڪو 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 پبلڪ ڏي ويندو اڌ ويندو باقي اڌ جيڪو آهي سو جيئن توهان کي خبر آهي ته انهي ۾ پوء ڀاڱا ٿيندي سهڻي ته اهو اهي ڀاڱا پتي جي حساب سان وڃي اها ڳالهه بيهندي ته اصل جيڪا ڳالهه آهي مون کي جيڪو پريشاني جيڪا آهي ته ايون آن گوئنگ پروگرام ڏسو نه آن گوئنگ پروگرام ۾ نه اپروول جو قصو هوندو آهي نه لوڪيشن جو قصو هوندو آهي ته جيڪا توهان ڏسندو فگرس ته آن گوئنگ پروگرام 95 ارب جو هيو بلڪل جنهن ۾ 65 ارب رليز به ٿيا حالانڪه جيڪا رليز ٿيا ته خرچ ٿيڻ گهرجن نه نون ۾ رڳو 44 ارب رليز ٿيا 44 ارب خرچ ٿيا معنيٰ ته توهان آن گوئنگ پروگرام جو نون مهينن ۾ اڌ به خرچ ڪونه ڪري سگهيو بلڪل نئين ۾ ته هلو ٺيڪ آ نئين ۾ لوڪيشن جو پرابلم آ لٽيگيشن جو پرابلم آ آئيڊينٽيفڪيشن جو پرابلم آ پي سي ون ٺهڻ جو پرابلم آ هتي ته هر شيء سائين توهان جي هئي هٿ ۾ هر شيء توهان جي اپروو هئي ڏي آن گوئنگ اپرووڊ پروگرام هو انهي ۾ به جيڪا توهان 46 پرسنٽ خرچ ڪيو ته اڳتي هلي توهان جي ڪهڙي ڪارڪردگي معنيٰ ته جيڪو اسان کي اين ايف سي جو لاڀ مليو جيڪي اسان کي ڊولپمينٽ جا جيڪي خواب ڏٺا ويا جيڪي اسان چيوسي توهان اسان جي ڳالهه تي وڙهياسي ته اسان کي پئسا ڏيو پئسا ڏيو اهي پئسن جو حال ته اهو ٿو لڳي اسان خرچ ۽ جڏهن پوء اهي پئسا ٽن مهينن ۾ خرچ ٿيندا ته ان ۾ تمام گهڻي مس مئنيجمينٽ ٿيندي تمام گهڻي مس الوڪيشن تمام گهڻي ٿيندي باقي وڌيڪ لفظ جيڪي به توهان استعمال ڪيو. نه سنڌ بڙبانگ لڳي پئي آهي جتي ڪٿي ڏسو هالو 165 ارب روپيا بجيٽ ۾ توهان رکيا 44 ارب خرچ ڪيا آهن هيستائين 40 پرسنٽ هاڻي اڳيان هلي باقي ٽن مهينن ۾ ڇا ڪندا ڇا نه ڪندا پر اهي 44 ارب روپيا به گرائونڊ تي توهان کي مان عرض ٻڌايان ته پوئر پرفارمنس جن ڊپارٽمينٽ جو آهي تنهن ۾ ايجوڪيشن هيلٿ جهڙا کاتا پوئر پرفارمنس آهن ڇاڪاڻ جو جيڪو آهي هنن جيڪو ايجوڪيشن اوور آل ۾ جيڪو آهي سو 25 پرسنٽ خرچ ٿيو آهي صحيح ڊولپمينٽ ۾ ٺيڪ هيلٿ ۾ جيڪو آهي 30 پرسنٽ خرچ ٿيو آهي تان لاسٽ ڪالم ۾ ڏسندو بلڪل لوڪل گورنمينٽ جتي تباهي لڳي پئي آهي روڊ رستا شهر اتي 39 پرسنٽ خرچ ٿيو آهي هڪڙو هن ايم پي اي جو پريارٽي پروگرام شروع ڪيو جنهن ۾ هنن 17 پرسنٽ خرچ ڪيو آهي ۽ پي اين ڊي ڊپارٽمينٽ پنهنجي کاتي ڪجهه پروجيڪٽ رکيا انهن 13 پرسنٽ خرچ ڪيو آهي تان جو سروسز جنرل ايڊمنسٽريشن ڊپارٽمينٽ جنهن ۾ ذوالفقار آباد وغيره اچن ٿا پيا اهي جيڪي اسپيشل انيشيٽوز آهن ان ۾ 4% خرچ ٿيو آهي ۽ اسپيشل انيشيٽو جنهن ۾ توهان کي واٽر جا جيڪي اڄڪلهه وٺن ٿا اهي پلانٽ توهان ڏسو پيا جيڪو ڌنڌو هلي پيو يڪو اتي 4% خرچ ٿيو آهي ته ست ڊپارٽمينٽ اهڙا آهن جيڪي آئون سڪ ڊپارٽمينٽ چوان ٿو. توهان فگر نوٽ ڪجو ان ست ڊپارٽمينٽ جو جيڪو ٿرو فارورڊ آهي سو 222 ارب آهي. آن گوئنگ اسڪيم ختم ڪرڻ لاء هن کي 222 ارب گهربل هيا. هن 38 رکيا، 24 رليز ٿيا ۽ 15 ارب خرچ ٿيا. 39%. 39%. هاڻي اهو ته ٿيو آن گوئنگ پروگرام. هاڻي جڏهن توهان وٽ 222 جو ٿرو فارورڊ به پيو آهي. جي ها. ان اسپيڊ سان ڪڏهن توهان اسڪيم پوري ڪندو، ڪڏهن توهان ماڻهن کي لاڀ ڏيندو، جڏهن 66 سالن کان حڪومت هڪڙي پارٽيء جي آهي. بلڪل. ۽ نون پروگرامن جو به حال پورو سان نون پروگرام ٽوٽل ۾ به جيڪا اوور آل توهان ڏسندو اهي جيڪي ست ڊپارٽمينٽ آهن ته انهي جو 75 ارب الوڪيشن هئي، 32 ارب رليز ٿيا آهن ۽ 17 ارب خرچ ٿيا آهن. ته اهي جيڪي ٿيا اهي پوئر پرفارمنس جيڪي مون في الحال ست ڊپارٽمينٽ آئيڊينٽيفائي ڪيا ٻيا به ٻين جي به ڪارڪردگي پوري پني آهي ها البته جيڪي کاٽائو پٽ آهن جيڪي جيڪي چون ٿا بيسٽ پرفارمر اهي چار ڊپارٽمينٽ آهن. کاٽائو پٽ معنيٰ ۽ انهي ۾ جيڪو آهي سو تان جو اريگيشن ڊپارٽمينٽ ٽاپ تي آهي صحيح جتي 87% خرچ ٿو ٿئي پيو. ٻيو ڊپارٽمينٽ روڊن وارو ورڪس جنهن جي ايڊورٽ اهو 65% 66% خرچ ٿو ٿئي پيو. ٽيون ڊپارٽمينٽ بورڊ آف روينيو آهي جتي بين بينظير ۽ نظير آباد هائوسنگ اسڪيم آهن اهي اهي جيڪي آهن سي اتي 53% خرچ ٿو ٿئي ۽ ٽوٽل چار ڊپارٽمينٽ ۾ انهن ۾ انهن جا جيڪي آهن سي 33 ارب هيا جنهن ۾ 27 ارب ٿيا ته 20 ارب خرچ ٿيا ته اهي جيڪي آهن سي انهن ٽن چئن ڊپارٽمينٽ جو پرفارمنس 63 ارب آهي معنيٰ ان کان ڊبل آهي ته انهن جو ايپيٽائز آهي ڇاڪاڻ جو اتي انجنيئرنگ ڊپارٽمينٽ آهن. اتي سڄو ڌنڌو هلي ٿو پيو ته اتي ايپيٽائزر آهي باقي جيڪي ويلفيئر جا ڊپارٽمينٽ آهن جتي پبلڪ جو ويلفيئر آهي جتي عام ماڻهو کي فائدو آهي جتي هيلٿ آهي ايجوڪيشن لوڪل گورنمينٽ آهي ناليون شهر اتي توهان جو پرفارمنس ڪونهي ۽ you are failing over all جيڪو توهان جو جيڪو پرفارمنس مون توهان کي ٻڌايو ته توهان هڪ سو پنجهٺ ارب جو اي ڊي پي ڏنو آهي نون ۾ توهان ايڪونجاهه ارب رپيا خرچ ڪيا آهن. چلو سر اهو ته ٿيو سنڌ جو هاڻي آخري ڪجهه منٽ بچيا آهن جيڪڏهن پاڻ اوور آل جيڪو وفاقي ترقياتي پروگرام آهي جنهن ۾ صوبا به شامل آهن 1310 ارب رپين جي انائونسمينٽ ٿي آهي 525 ارب جي پي ايس ڊي پي هوندي ۽ صوبا 650 ارب رپيا چون ٿا ته خرچ ڪندا ته ان حوالي سان جيڪو هي منظور ٿيو آهي اسان گذريل سال جو به ڏٺو آهي ترقياتي پروگرام جيتوڻيڪ اڃا تائين فگرس فيڊرل گورنمينٽ ڪونه آهن ته ڪيترا رکيا ويا ڪيترا رليز ٿيا ڪيترا خرچ ٿيا آهن پر اتي به ڪارڪردگي جي ڪا بهتر ته ڪونهي. منهنجي حساب سان سائين مون کي جيڪي فگرس مليون آهن they are not authenticated figure پر هن جو جيڪو لاسٽ ايئر جيڪو هن جو اسان تاريخي پروگرام ڏنو 1155 ارب جو هن پروگرام ڏنو بلڪل جنهن ۾ صوبن جو به ملائي جيڪو 550 هو 615 صوبن جو هو پر ليٽيسٽ فگر جيئن سنڌ ۾ تهان ڏسو ته شارٽ فال ٿيو آهي تيئن پنجاب ۾ به شارٽ فال ٿيو آهي ڪنهن حد تائين ۽ پر اوور آل جيڪو هتي جيڪو ٿيندو سو وڌ ۾ وڌ جيڪو آهي سو ساڍا نو سو يا 10 سو خرچ ٿيندو ۽ 200 ارب جو شارٽ فال هتي ٿيندو ۽ ان ۾ نه اوور آل وفاق ۽ صوبا وفاق صوبن جو ٻه اڍائي سو ارب جو شارٽ فال ٿيندو ته معنيٰ اهو ڪليم ڪرڻ ته تاريخي پروگرام آهي وڏو آهي it it may not be ڇاڪاڻ ساڍا تيرهن سو 1310 ڳالهه ته ڪن ٿا پيا پر اڃا تائين 1310 جا ريسورسز مون کي ڪٿي نظر ڪونه ٿا اچن پيا ۽ اهو 1310 جو ٿي سگهي ٿو ته اين اي سي ۾ اڄ اڃا خبر نه آئي آهي ٿي سگهي ٿو اهو وڌندي يا گهٽجي جيڪا هنن چيو ته اسان ڪجهه اين اي سي ۾ ٻيا کڻي وينداسين تنهن جي ڪري overall size is again it is a political انهن جو جيڪو انهن کي بيڪ اپ تي انهي ۾ ڪونه ٿو ڏسان پيو پر هن ۾ جيڪا هڪڙي ڳالهه جيڪا ڳالهه جيڪا هن انائونس ٻه ٽي ڳالهيون جيڪي هن چڱيون ڪيون هن چيو ته اسان 36 ارب روپيا ايئر مارڪ ڪيا آهن جيڪي پٺتي پيل صوبا آهن سواء پنجاب جي هڪڙو بولڊ اسٽيپ آهي it is a good gesture جنهن ۾ 15 ارب جيڪي آهن سي بلوچستان ڏي ويندا 8 ارب سنڌ ڏي ايندا 4 ارب ڪي پي ڏي ويندا ۽ 4 ارب جيڪي آهن سي فاٽا ۽ جيڪي ڏي ويندا 2 ارب گلگت پر ڳالهه اها آهي ته جيڪي اٺ ارب سنڌ کي هنن ڏنا پر سنڌ جيڪي پنهنجا پئسا خرچ ڪونه ٿا ڪن ته هي اٺ ارب مان ڇا ٿيندو؟ بلڪل. تنهن جي ڪري جيڪڏهن اٺ ارب ڏين ٿا ته آئون چوان ٿو ته اهي باقاعدي ايئر مارڪ ڪري ڏين انهن جي مانيٽرنگ ڪن ته گهٽ ۾ گهٽ اهي پئسا ته فضيلت سان خرچ ٿين. بلڪل. ته اهو هڪڙو جيڪو پروويزو هوندو منهنجي طرفون جيڪڏهن انهي کي توهان ڏسو. ٻيو جيڪا هنن ٿوري بهتري جيڪا ڪئي آهي سا هنن ڪئي آهي ته ريلوي جي بجيٽ ڪجهه هنن امپروو ڪئي آهي جيڪا بجيٽ هوندي پر اصل ڳالهه توهان کي ٻڌايان اين ايڇ اي جي ريلوي جي هن بجيٽ ڪئي آهي ٻيون ڪا پر جيڪا انفارچونيٽ جيڪا ڳالهه جيڪا ٿي آهي ته اريگيشن جي بجيٽ تمام گهٽ آهي اريگيشن جو جيڪو ٿرو فارورڊ جيڪو آهي واٽر سيڪٽر جو جيڪو ٿرو فارورڊ آهي اهو جيڪو آهي سو اسان جو ساڍا ٽي سو ارب جو اڃا تائين ٿرو فارورڊ آهي بيڪ لاگ آهي جتي هنن جيڪي سي 50 60 ارب الوڪيٽ ڪن ٿا پيا معنيٰ ڪڏهن پورا ٿيندا. مشرف صاحب جيڪي زماني ۾ جيڪي 2000 ۾ پروجيڪٽ شروع ٿيا پيڪيج جنهن ۾ ڪچي ڪينال هو راڻي ڪينال هو گريٽر ٿل هو ۽ وڏي ڳالهه آر بي او ڊي جيڪو اسان جو پروجيڪٽ جيڪو آهي R B O D 1 R B O T R B O D ٽئي جيڪي آهن سي تمام پٺتي پئجي ويا آهن ۽ واٽر سيڪٽر ريهيبليٽيشن هو سکر براج جو اسان جو ريهيبليٽيشن پروگرام هو ان لاء پئسا ڪونهن خورشيد شاهه خط لکيو ڪا خبر ڪونهي ته خورشيد شاهه ٻنهي صوبن ۾ پروجيڪٽ لاء خط لکيو هو انهي جو به ڪو پوئوارو ڪونه ٿيو معنيٰ ته شاهه صاحب پوئوارو ڪونه ڪيو ڇاڪاڻ مان بجيٽ ۾ ڪا ڪونه سرور لائننگ ڪونه ٿو ڏسان سو اهي ڪهڙيون ڊفيڪلٽيز آهن ٻي جيڪا ڳالهه جيڪا مان توهان کي چوندس ته ريلوي کي اگنور ڪري رهيا آهن اڃا تائين به ڇاڪاڻ جو ريلوي جي نه امپروو هئڻ جي ڪري جيڪي جيڪي اين ايڇ اي تي يا ٻين خطن تي جيڪي ميٽرو ٻيٽرو خرچ ڪرايا آهن اهو جيڪا ريلوي تي خرچ ڪندا ته تمام سٺو ٿيندو ڇاڪاڻ جو ريلوي جي پوزيشن اها آهي ته ريلوي سمجهو ته 12 ڪروڙ پئسينجر کڻندو هيو 1980 جي فگر آ اڄ 4 ڪروڙ پئسينجر ٿو ساليانو معنيٰ ساليانو معنيٰ جي ڪيپيسٽي ايتري آهي پر تان هن کي رول اوور هن ۾ جيڪو آ سو سمجهو ته 11 ملين ٽن سامان سالانو ويندو هيو هاڻي 1 ملين ٽن ٿو وڃي هزار انجنس هونديون هون 400 انجنس آهن صحيح 3000 36000 ويگنس هوندا 16000 ويگن بابا تهان وٽ هڪڙي built in capacity it is the cheapest way ان کي ڪا اسٽڊي ڏسي ئي ڪون ٿو زور لڳو پيا نيشنل هاء وي تي زور لڳو پيا ميٽرو تي زور لڳو پيا بليٽ ٽرين هلائڻ تي بلڪل ۽ پنهنجو توهان ان کي ڏسو ڪون ٿا اهو تمام ان تي پاڻ وڌيڪ ڳالهائينداسين ۽ اهو سڄو انفراسٽرڪچر موجود آهي بلڪل صرف توهان کي چار پئسا وجهي رولنگ اسٽاڪ انجڻيون آڻيون you can get facilitate چلو اڄ ڏسون اين اي سي ۾ ڇا ٿو ٿئي ته پوء ايندڙ پروگرام ۾ پاڻ ان حوالي سان وڌيڪ تفصيل سان ڳالهائينداسون تائين وڏي مهرباني سر توهان اسان کي جوائن ڪيو ناظرين هاڻي بجيٽ پيش ٿيندو اڱاري تي اسان پنهنجي ايندڙ پروگرام ۾ بجيٽ به هوندو جيڪو ان ۾ اميد ته اها ئي ڪئي پئي وڃي ته ملازمن جي پگهارن ۾ به ڪو واڌ ٿيڻي آهي ڪي ٻيا حڪومت جيڪي نوان قدم آهن انهن جو به اعلان ڪندي ڪجهه رليف به ڏيندي عوام کي نوان ٽيڪس نه لڳندا اوور آل بجيٽ ڪهڙو ٿو اچي ان تي به ڳالهائينداسون پلس ترقياتي پروگرام تي وڌيڪ اسان چاهينداسون ته ايندڙ پروگرام ۾ نظر وجهون ايندڙ پروگرام تائين مونکي ڏيندو اجازت الله واهي.